بيتا في الجنة، الله ان جو گهر جنت ۾ ٿو بڻائي. ٻه. ٽين روايت ۾ ايندو آهي سائين جن فرمايو ته مسجد ۾ جڏهن داخل ٿيو ته اعتڪاف جي نيت سان جيترو وقت رهو. ٽي. چوٿين حديث ۾ ايندو آهي ته سائين جن فرمايو، جيئن ٻڌايم توهان کي، مؤمن مسجد ۾ جيئن مڇي پاڻيء ۾، منافق مسجد ۾ جيئن پکي پڃري ۾. مان الله تعاليٰ کان دعا ٿو ڪيان ته الله تعاليٰ شل توهان ۽ اسان جي ايمان جي حفاظت فرمائي. جيڪو وقت مسجد، مؤمن جو مسجد سان پيار هوندو آهي. جنهن ماڻهو کي مسجد ۾ سڪون قرار نه اچي، انهي ماڻهو کي ٿورڙو پنهنجي ايمان جي فڪر ڪرڻ کپي. حضرت سائين برادر محترم سائين عبدالستار الله تعالي سندن عمر عزت ۾ برڪت فرمائي. هوڏانهن اسان جو نوجوان عالم دين حضرت مولانا محمد عثمان صاحب سچ پڇو مان ڪلهه هڪڙي جاء تي هيم عالمن جي محفل ۾ مان ان جاء تي هڪڙو شعر پڙهيو عجيب شعر هيو ان شعر ۾ هڪڙا لفظ هيا ته حشر ۾ الله عالم کي فرمائيندو ته باهه ۾ ساڙڻ جي لاء توکي علم ته ڪونه ڏنو، تون جنت ڏي وڃ، علم جي صدقي، علم ايڏي وڏي شيء آهي. تڏهن فرمايو ته علم انهي تي عمل، عمل ضروري آهي. ٻولن ته العلم بلا عملا سائين العلم بلا عمل جنون جنون عمل کان سواء علم وري چري آيو. مان الله کان دعا ٿو ڪيان ته الله تعالي جن ٻچڙن اڄ قرآن پاڪ جي علم جي تڪميل ڪئي الله تعالي کان دعا آهي ته الله تعالي انهن کي به اڳتي به انهي علم سان نڀائڻ جي توفيق عطا فرمائي. ٻه عالم سهارا ٿيا ڏاڍي مون کي خوشي ٿي. بهرحال اڳتي به سچ پڇو اسان مسلمان آهيون حضرت سائين مولانا عبدالله چانڊيو الله تعالي ان جي قبر جي مٿان ڪروڙها رحمتون مينهن نازل فرمائي جوش ۾ تقرير ۾ جوش فرمائيندا ها پوء ڪڏهن ڪڏهن انگريزن کي ڪچيون گاريون ڏيندا ها ڪچيون گاريون ۽ اهو مان پاڻ شاهد آهيان سندن تقرير ۾ ڪچيون گاريون انگريزن کي ڏين پيا ڪچيون جنهن کي اسان ڪچي گار چوندا آهيون جو معنيٰ هاڻي ٻڌائي نٿا سگهون اهڙيون گاريون هو ڏڪن به پيا، ڳالهائن به پيا. هو چون پيا ته اڙي هنن جو ڪو هڪڙو ماڻهو جڏو سڏو به اسان ڏي اسان جي تعليم پرائڻ لاء قرآن پاڪ جي تعليم پرائڻ جي لاء ناهي. اسان جون نوجوان ڇوڪريون به انهن جي تعليم پرائڻ جي لاء تيار. مون کي ته حيرت ٿيندي آهي ته اسان جا چڱا ڀلا جيڪي چوندا آهيون ته مهذب قسم جا ماڻهو آهن اهي به پنهنجو ڪارڊ ڇپرائيندا ته انگريزي ٻوليء ۾ ڇپرائيندا عربيء ۾ نه. آهيون اسان مسلمان. الله کان دعا ٿو ڪيان ته الله تعالي شل توهان ۽ اسان کي مرڻ کان اڳ سمجهه عطا فرمائي. ڏاڍو ڏک ٿيندو آهي اها زبان زبانن تي زبان نه پر پوء خبر ناهي ته ڇا ماجرا آهي جو اسان کي اها ڳالهه وڻي ٿي دين اسلام واري وابستگي اسان کي پسند نه ٿي اچي. ڪڏهن ڪڏهن سچ پڇو سچ پڇو دل ان ڏک کان روئي پوندي آهي. ڪيون ته ڪيون ڇا؟ پوء اسان جا دوست ڪندا آهن تبليغي جماعت جا ساٿي ايندا آهن مسجد ۾ ته انهن کي رهڻ به نه ڏيندا آهن اچ ڌڪاري انهن کي ڪڍندا آهن ته وڃو وڃو وري هندستان ۾ تبليغ ڪيو هيڏي آيا آهيو مسلمان اسان مسلمانن جو حال اهو آهي جيڪڏهن اڇي ڏاڙهي واري کي اٿاري بيهاربو ڇڙو ان کي چئجي ته تون صحيح اعرابن سان اسان کي قل هو الله پڙهه يا ڪلمو پڙهه ته نه پڙهي سگهندو. اسان جو آدمي اسان کي نماز جي فرضن جي خبر ڪانهي، اسان کي نماز جي واجبن جي خبر ڪانهي، اسان کي وضوء جي فرضن جي پوري طرح سان ڄاڻ ناهي ۽ اسان جو حال اهو آهي ته جيڪو وري اسان کي ڪوشش ڪري ٿو ته ادا ٻيو نه ته ٿورڙو سمجهو سکو اسان انهي انهي سان به نٿا ٺهون آهيون مسلمان مان الله کان دعا ٿو ڪيان ته الله تعالي سڏ اچو سائين. مرڻ کان اڳ سمجهه عطا فرمائي. بهرحال مان ڇڙو ان انتظار ۾ هو ته سائين جن اچن. ڪجهه وقت مان کي شايد ٻاروٽ ملي ويو. مان جيستائين اچن تيستائين ڪجهه ڳالهايو ٿا پر اچي ويا. هاڻي مان ڳالهائڻ کي ڇڏي ڪري ٿورڙا لفظ تڪڙ ۾ چوان ٿو ڪاش ادا اهي نه اڇليو ها. بس مان تمام مختصر ٿو ڪريان. ٿورڙو ٿورڙو. ڏاڍي خوشي ٿي الله سائين ياد ڪيو آ مان کي پراڻو وقت ياد ٿو اچي ٻه ٽي سال اڳ ۾ شايد آيو هوس وري وري سائين چئي ٿو هاڻي توهان سان ياري رکون ٿا ڏسو سڀ چون ٿا مان سائين جو نه سائين هاڻي توهان سان هاڻي مرڻ جي ڪنڌي تي هاڻي سائين ياري رکندو مون کي ها مان رب پاڪ جي نعمت فرمائي ويو. تعدوا نعمت الله لا تحصوها رب جي نعمتن کي ڳڻڻ شمار ڪرڻ تي ايندو شمار ڪري نه سگهندو. ايڏا الله تعالي هن اسان جي جسم تي احسان فرمايا ها نه اکين جو احسان ڪنهن نابين کان پڇ، هٿن جو صحيح هجڻ ڪنهن ٽنڊي کان پڇ، پيرن جو صحيح هجڻ ڪنهن منڊي کان پڇ، بيمارن کان آزاد ٿيڻ ڪنهن بيمار مريض کان پڇو جيڪي بسترن تي داخل آهن. الله تعالي جو فضل آ پر افسوس اهو هوڏانهن وارا ته سڀ اسان فائدا ورتاسين. الله تعالي قرآن پاڪ ۾ فرمايو ته جو ڪجهه زمين ۾ آ وخلق لڪم ما في الارض جميعا جو ڪجهه زمين ۾ آ توهان جي لاء آ. سڀ ڪجهه توهان جي لاء. هلو کائڻ ۾ اچو. ڳيرا توهان جي لاء، تتر توهان جي لاء، آڙي توهان جي لاء، ڪڪڙ توهان جي لاء، ها سائين، ڍور توهان جي لاء، ٻڪريون توهان جي لاء، شيلا توهان جي لاء، گهٽا توهان جي لاء، اٺ توهان جي لاء، ها جنهن تي نظر ڪيو سڀ توهان جي لاء. اهو ڀلي اهو ڦٿڪي توهان گوشت کائو، ڀلي سجي ڪيو، انهن جا ڪباب ڪيو، جيئن وڻيو کائو، پوء اوڳرائي ڏئي ڪري وري پوء پرائي ٻار وڃي ڦرجو يا ڪنهن کي ڌاڙو هڻي ڪري انهن جي گهر جي تباهي ڪجو. اسان هوڏانهن ته فائدو ورتو جو پر فرمائين ته وما خلقت الجن والانس الا ليعبدون انسانن ۽ جنن جي تخليق ئي مان الله انهي ڪري ڪئي ته منهنجي عبادت ڪن. سڀ ڪجهه کائي پي مزا ڪري وري الله جي در تي جهڪو تڏهن الله سائين فرمائيندو ڏسو فرشتؤ منهنجي منهنجي نعمتن جو احساس ڪئي قدر ڪئي. مان الله کان دعا ٿو ڪيان ته الله تعالي مرڻ کان اڳ ڳالهيون سمجهڻ جي توفيق عطا فرمائي. شروعات ڪيان ٿو رب ڪريم جي نالي سان ٿورڙو توجه. اي خدا پاڪ تنهنجا گهڻا مون تي ٿورا خدا پاڪ تنهنجا گهڻا مون تي ٿورا. ڳڻيان ڪهڙا ڪهڙا، لکان ڪهڙا ڪهڙا. خدا پاڪ تنهنجا گهڻا مون تي ٿورا. ڳڻيان ڪهڙا ڪهڙا، لکان ڪهڙا ڪهڙا. خزانا خوشني جا تو مون کي عطا ڪيا خزانا خوشني جا تو مون کي عطا ڪيا بيان تنهنجا ٿورا ڪيان ڪهڙا ڪهڙا پوء سمهان توڙي جاڳان مان زنده رهان ٿو. الله اڪبر سمهڻ کان پوء ڪنهن شيء جي خبر ڪونهي اهو ڪيئن ساهه هلي ٿو وري ڦوڪ ڇڏ ته وري واهه وري ساهه کڻ ته اهو رب جي قدرت آهي چئي سمهان توڙي جاڳان مان زنده رهان ٿو ڏنل ساهه تنهنجا نه خرچي سگهان ٿو او سمهان توڙي جاڳان مان زنده رهان ٿو ڏنل ساهه تنهنجا نه خرچي سگهان ٿو سموري فضا تنهنجي منهنجي حوالي ڇڏيان ساهه ڪهڙا کڻان ڪهڙا ڪهڙا سموري فضا تنهنجي منهنجي حوالي ڇڏيان ساهه ڪهڙا کڻان ڪهڙا ڪهڙا خوشين جا خزانا تو مون کي عطا ڪيا بيان تنهنجا ٿورا ٽڪان ٿو، مان ڳائيندو گڻ ڀي رهان ڪهڙا ڪهڙا خوشين جا خزانا تو مون کي عطا ڪيا، بيان تنهنجا ٿورا ڪيان ڪهڙا ڪهڙا. اکيون وات نڪ چپ زبان ڏند ٻانهون ڦٽائي ڇڏني پير رستا ۽ راهون. ٻه پير هيئن هلندو وڃ هلندو وڃ ابا هو پنڌ ته پري ته ڪونهي اهو پهچي الله جي قدرت ڪيئن چئي اکيون وات نڪ چپ زبان ڏند ٻانهون ڦٽائي ڇڏني پير رستا ۽ راهون عقل سمجهه ۽ ديد احسان تنهنجا عقل سمجهه عقل سمجهه ۽ ديد احسان تنهنجا. نهان ڪهڙا ڪهڙا عيان ڪهڙا ڪهڙا عقل سمجهه ۽ ديد احسان تنهنجا نهان ڪهڙا ڪهڙا عيان ڪهڙا ڪهڙا خوشين جا خزانا تو مون کي عطا ڪيا. بيان تنهنجا ٿورا ڪيان ڪهڙا ڪهڙا ڪريلا ڪدو بهه پٽاٽا وغيره بصر گوشت واڱڻ ٽماٽا وغيره ڪريلا ڪدو بهه پٽاٽا وغيره بصر گوشت واڱڻ ٽماٽا وغيره ڏنل تنهنجا کاڌا سمورا نرالا ڏنل تنهنجا کاڌا سمورا نرالا ڦٽايان ته آخر وٺان ڪهڙا ڪهڙا ڏنل تنهنجا کاڌا سمورا نرالا ڦٽايان ته آخر وٺان ڪهڙا ڪهڙا خوشين جا خزانا تو مون کي عطا ڪيا بيان تنهنجا ٿورا ڪيان ڪهڙا ڪهڙا رفيق آهي مشڪور تنهنجو اي مولا ڪري ٿو ڇڏيان منهنجا ڪم سارا سولا تون ڄاڻي سڃاڻي ٿو سڀ حال منهنجا تون ڄاڻي سڃاڻي ٿو سڀ حال منهنجا ڏسيان ڪهڙا ڪهڙا چوان ڪهڙا ڪهڙا حسن جا خزانا تو مون کي عطا ڪيا حسن جا خزانا تو مون کي عطا ڪيا بيان تنهنجا ٿورا ڪيان ڪهڙا ڪهڙا. زماني ۾ تنهنجي وڏي هاڪ آهي مديني جا سائين. زماني ۾ تنهنجي وڏي هاڪ آهي مديني جا سائين مديني جا سائين. سڄو ڏيهه توکي ٿو دل ساڻ چاهي مديني جا سائين مديني جا سائين ڪلام پاڪ ۾ ثنا لکيل آ جا بجا گهڻي گهڻي ثنا ڪئي آ تنهنجي خود خدا. ڪلام پاڪ ۾ ثنا لکيل آ. خود خدا، زمانو تنهنجي شان کي بيان ٿو ڪري، بيان سان بيان واري جي ٿي دل ٺري. تون آهين ڀلا بيشڪ محبوب سمورن جو، تون آهين ڀلا بيشڪ محبوب سمورن جو، تنهنجو شهر مدينو آ مطلوب سمورن جو. مديني جا سائين زماني ۾ تنهنجي وڏي هاڪ آهي، مديني جا سائين سڄو ڏيهه توکي ٿو دل ساڻ چاهي، مديني جا سائين تون سائين تون سرور تون آقا تون انور تون اڪمل تون داتا تون دلدار دلبر، مديني جا سائين. پريت تنهنجي پٿرن وڻن ۾ ڀي رکيل، تڏهن ته تنهنجي چاهه ۾ رنو آ ٿڙ سڪل. پريت تنهنجي پٿرن، پريت تنهنجي پٿرن وڻن ۾ ڀي رکيل، تڏهن ته تنهنجي چاهه ۾ رنو آ ٿڙ سڪل. تون مومنن کي ساهه کان، تون مومنن کي ساهه کان گهڻو گهڻو مٺو، عجيب تنهنجي عاشقن جو شان مون ڏٺو. تون يار يتيمن جو، غم خوار غريبن جو، تون يار يتيمن جو، غم خوار غريبن جو، تون ساٿي سچن جو ۽ حامي هيڻن جو. مديني جا سائين زماني ۾ تنهنجي وڏي هاڪ آهي، مديني جا سائين سڄو ڏيهه توکي ٿو دل ساڻ چاهي، مديني جا سائين رسول پاڪ منهنجو هي پڪو يقين آ، عظيم شاندار تون ۽ تنهنجو دين آ، خدا جو خاص پيار تو سان مصطفيٰ مٺا، لقب تڏهن ته تنهنجو آ حبيب ڪبريا، هاڻي ڪو نبي ايندو اها ڳالهه غلط آهي، هاڻي ڪو نبي ايندو اها ڳالهه غلط آهي، تو جهڙو ٻيو ٿيندو اها ڳالهه غلط آهي، مديني جا سائين زماني ۾ تنهنجي وڏي هاڪ آهي، مديني جا سائين سڄو ڏيهه توکي ٿو دل ساڻ چاهي، مديني جا سائين غلام گول تنهنجي در جو آ ضمير ڀي، سڄڻ سچا تنهنجي عشق ۾ اسير ڀي، ڪڏهن کان منهنجي دل ۾ هيء مٺا اڪير آ، ڀريان سلام تنهنجو مان اها اڪير آ، منظار قبريء جو فرمان سچو تنهنجو، منظار قبريء جو فرمان سچو تنهنجو، محشر ۾ شفاعت ٿئي جنت ۾ وڃان سهنجو، مديني جا سائين زماني ۾ تنهنجي وڏي هاڪ آهي، مديني جا سائين سڄو ڏيهه توکي ٿو دل ساڻ چاهي، مديني جا سائين تون سائين تون سرور تون آقا تون انور تون اڪمل تون داتا تون دلدار دلبر، مديني جا سائين. ابوبڪر سان وفا ڪندڙ سان. نبي به راضي خدا به راضي. عمر مٿان سر فدا ڪندڙ سان. نبي به راضي خدا به راضي. ابوبڪر سان وفا ڪندڙ سان. نبي به راضي خدا به راضي. عمر مٿان سر فدا ڪندڙ سان، نبي به راضي خدا به راضي، نبي به راضي خدا به راضي. نبيء جي نيڻن جو نور آهي، مڃيندو سچ باشعور آهي. نبيء جي نيڻن جو نور آهي، نبيء جي نيڻن جو نور آهي، مڃيندو سچ باشعور آهي. اسان جو عثمان ها ڪندڙ سان، اسان جو عثمان ها ڪندڙ سان، نبي به راضي خدا به راضي، عمر مٿان سر فدا ڪندڙ سان، نبي به راضي خدا به راضي، ابوبڪر سان وفا ڪندڙ سان، نبي به راضي خدا به راضي، عمر مٿان سر فدا ڪندڙ سان، نبي به راضي خدا به راضي، علي ولي آ ولي علي آ، علي جي سنگت سڄي ڀلي آ، علي ولي آ ولي علي آ، علي ولي آ ولي علي آ، علي جي سنگت سڄي ڀلي آ، علي سندي اقتدا ڪندڙ سان، نبي به راضي خدا به راضي، عمر مٿان سر فدا ڪندڙ سان، نبي به راضي خدا به راضي، نبي رسائڻ خدا رسائڻ، خدا رسائڻ ته هڙ وڃائڻ، نبي رسائڻ خدا رسائڻ، نبي رسائڻ خدا رسائڻ، خدا رسائڻ ته هڙ وڃائڻ، ٻنهي جي حاصل رضا ڪندڙ سان، نبي به راضي خدا به راضي، عمر مٿان سر فدا ڪندڙ سان، نبي به راضي خدا به راضي، رفيق جنت وٺڻ ڏکي آ، وري جي ڏسبو صفا سکي آ، رفيق جنت وٺڻ ڏکي آ، رفيق جنت اهو وٺڻ شاعر رفيق ڏکي بروهي آ، نه هو؟ وري جي ڏسبو سيد. صفا سکي آ، شهادتن جا لٽا ڪندڙ سان، نبي به راضي خدا به راضي، عمر مٿان سر فدا ڪندڙ سان، نبي به راضي خدا به راضي.